الرحمن الرحيم باب استحباب حفاظة المائل الراس وغيره ثلاثا حديث جبير بن مطعم رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم أما أنا فأفيض على راسي ثلاثا وأشار بيديه كلتيهما وحديث جابر بن عبد الله قال أبو جعفر إنه كان عنده هو وأبوه وعنده قوم فسألوه عن الغسل فقال يكفيك ساعة فقال رجل ما يكفيني فقال جابر كان يكفي من هو أفى منك شعرا وخير منك ثم أمنا في ثوب تدو حدیث تھی مضمون یو دے او باب دا دے چے مستحب داری جسڑے پخپل سر باندے درے زلو بوا چے او دس خباب کی منگرہ خود لو چی یو دے یو سیز فرض حیثیت لی نوادس کے فرض داری چہ ہر ہر اندام یو یو ذل کو اندلشی راسی طریقہ چہا اگر استیاب اکلیشی اگر آگے اکلیشی سزے پکی وچ پاتے نہیں امدہ شانتے یو ذل کسڑے خپل وجد ٹولن کی نو فرض امدہ دی غسل یوزی لیکن در رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ اگر دوارا پاتی شیوی دی اگر یو یو ظلم لاملی دی یو یو ظلم او دست کرده دی دوت و ظلم او دست کرده دی او دری دری ظلم کرده دی یعنی اندامونه یو یو ظلم منزلی دی دوت و ظلم منزلی دی او دری دری ظلم منزلی دی محدثین دا دین ثابت و اللہ وانی چیو فرض مرتبہ رکھ کسڑے یو ظل غلام بھی ابلگی دی بالفرض او ہر ہر اندامے یہ یوزل پورے لن تو بس فرض پورے شیوی دی موز دی گئی خام خا دوزلا یا دریزلا اوبا چول دا فرض نہیں بلکہ دا سنت و مستحب نہیں بے شک کامل او دس ودائی او کامل لامبل بدائی پہ اعتبار دا ثواب لیکن یو یو زل لامبل سرا یو یو زل اندام منزل سرا ہم فرض پورے کی دیکھے دے شک اور شبہ سو ضرورت نشتا دو حدیث دے پیش کی یو حدیث دے دے سیدنا جبیر بن مطعم رضی اللہ عنہ اگر فرمائی چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی لیو اما انا فقفیض علی راسی ثلاثا زخو پخپل سر باندے درے زل اوبا چو اگر درے دل ادا سے نہیں سنگے چھے مونگے کھوں گا نا مونگے وہ شاور تو لاریو نو پسر بانے دمونگا پورا یو چاٹھے ہو بولے گی نا اشار بی یدے ہی کلتے ہی موخ پل دوال اشار لازنو تے اشار ہو گلا چھے دا سے درے دل پہ چھوں پسر اس پر پوشی ہوئی ہے چھے زمونگا پا او دس کی او زمونگا پلامبلو کے اسراف دل تو سنت تابداری نشتہ پلے گا درے درے دلے وینزل دا کافی کی او دا غیر دا پارے طریقہ دارا چھے دوار اللہ سے بکتی سر بانے زمون خلق چھے سمر ہوگا چھے دا غیر نقصانات ہم دیگر دی وہاں وقتی ویلی تو آسا تبی لحاظ سرا چھے امت دماغ یخشی انسان تے بیمارے پیدا کی پدے وجہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ دیر خوا و دیر آسان ہوا اگر دا چھے انسان دے والخ پلے گتے لوندی کی پو بو کی او اغل وندے گوتری پخپل سر او گیره کی ہوئی خلال چسته ہوئی اوچه دو دری دل ادغا شانتی ہوگی نو دا دا ویختو جرلی و پستیشی نرمی وشی او بو آغی تولس نو بیاده بیشک دری دل لپی واسی زمونگ کار دا غنر ای مونگ فالتا گی چه کلا لامون اول پسر او بو دمر واچو چه پاگی مونگ دو دل لامو لیشو دا اسراف دی اور منگتا دو دماغ و بیماریں ہم دا دی وجہ پیدا کی سر ڈیر یخول نہیں بگا دارنگی دا ولو مینز ہم ڈیر یخول نہیں بگا دیسرم بیشمیرہ بیماریں پیدا کی
ما دو درې زره ویلي دي په دې درس کې چې خیاران خلک هغه چې کلا غولام بي نو هغه خپل سر او دارنګي خپل دولو میز خوچ کی په داسې طریقې سره چې دا ګرم شي طبی لحاظ سره دې کې نقصان دی. دا چې سړی د دین نه نه خبر نو ځان له دنیا هم خراب کړي او آخرت هم خراب کړي. دین نه خبرېدل پکار دي. بل حدیث نو جابر بن عبداللہ رضی اللہ عنہ دے قال ابو جعفر دا ابو جعفر امام باقر وردوئی دا شاگر دے دا سیدنا جابر بن عبداللہ ننخو خلق و اہل بیت رسول او دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ دے بل دشمنان کلی دیکھا یو تاریخ ویو سلی کی بل ببل سلی کی کاش چرے خلق و احادیث ہم قدر دے ابو جعفر محمد بن الحنفی یا چچا دوئی محمد بن علی بن الحسین بن علی بن ابی طالب الباقر چور دوئی دا آغسر دے ابو جعفر وی انہو کان عندہو ہوا و ابو ہو دے دا آغسر و دا جابر بن عبداللہ سرا پلار و رور ورسر وعندہ قوم او دا غصر یو قوم موجودو یعنی جابر بن عبداللہ و حدیث بیانول خلق بناسکو سنگا چی مونگ ناسکو پا دیکھیں زمونگ نزدی نزدی رشتدار ویرونا زامن ترزامن نور خلق ناسکی و دا شانتے جابر بن عبداللہ سر خپل خپلوان ناسکو خلق ناسکو ابو جعفر سلام خپل خپلوان ناشتی او دا خی دا سے چکلا یو خاندان کے اللہ عالم پیدا کی ناغیر پکا دی چی داغ دا علم نا فیدا واقعی خورن بلی غر دشمنان دا خاندان خلقی تالیو اعلان جا دا پختلو گی دی ہر جائے کے مقابلے گئی اللہ من شاء اللہ بعد سنی پس صحابہ اکرام و کدا نو لطر زیوی چی با بالفرض مالدار شو لبل لطر زیوی با خوشحال خشی یا خدا پا منکی یو سلی خشو بل چی با علم حاصل کنا نور با خوشحال خشی خدا یو علم حاصل کنا او زمونگا خود دشمنی دی مونگا نبی رادری پی جنو نرشتہ پی جنو ندوی نرشتہ پی جنو دیتا اقارب وی شریعت رون دی ترون زامن دی روی رون دی دیتا شریعت اقارب وی داروی نرشتہ قرآن چی کمزے زوی القربا وی داغین دا مرادی دی ماما وی ماما زامن دی مرادی تمہیں دا پختنو دے اللہ پدی فضلی کی دا دیر عجیب و غریب گمراہ ہے کے پرادی زمون خلق ماماگان و طرف تزیات مائلی ماما زوی سر رہ لے گی دا زویل قربان دے تاقید ویم نمبر دے اول نمبر دا پلار دا رشتے دے تو زمون دا خلق کو ترونو سر رہنے لگی رونو سر رہنے لگی رونو سر رہنے لگی البتہ ماما وانے سر مادے دا غلط فہمے میں اس کراشی خلق دا غیر تصدیق اکی چاہے دا خبر واقعی دا سے شروع دا ظلم لے زیادے رے اور دے نقصان منگ پخپل بختا ہو دا ہر سڑی خپل ترس رہنے لگی خپل روارس رہنے لگی سورا مصیبت دے ورد چلنا ورد سوکم دا نزدے رشتہ دار دی دا خلق دی بناستو زمونگا ترزامن بسوئی دا تکینام ازبا دن پیسے غوانو دے وجہ دارا چھ زمونگا تربیت دا مین دو کار دا مین دے غلط تربیت کی رکھ پلو تربگری مین دے خیئی دا کہا ہوا دا پردو پورو نہیں دا مسئلہ دا خو زمونگا ہر سڑے خزے تا دسٹو گز کلی چھ خزے سوئی آگا منیٹر رہی بس خاون داغے نہ خوانی شت لے سڑے لوے ظلم دے نہایت لوے ظلم تخص خپل مقام دے ضرور خپل مقام دے دروارہ خوری خپل مقام دے دا ٹول ناس اداڑے خون کی چھتے یو خاندان مختلف افرادی یو دے ناس دی خبر اتری دن گپ شپ لگی اگی دا غن تپوسو کا دا غسل پبارکی مسائل تپوسل غسل پبارکی ناغا اور طویل یکفی کا سا انتال سا کافی دے سا مونگویلو
زیاد نه زیات چې مونږ وایو درې کلو به د دوی وشي یو ساعه کافی. فقال رجل ان یو کس وای کس معلوم نه چې څوک، لیکن طریقہ دارا چی او سڑے دا سے قسمت پوسی گی چی اغلق گستاخی پگی نو محدثین دا غنم نا حلی دا دیر پارا چی پاگ پر دا پرتے صحابی دے غلطی تو شو یا خو زمون خلقی گا نا یا خو شرمائی ترکے میں چی شرمو لی نہیں ترائی پو اکار نگی اب بارے ڈیرے کلکسٹر گیا پا مخ خبری گی اپا دے فخر سر ہوئی دا چانی ارے گم نا زب پا مخ خبر کوم سوری دا دا دے لوائے بے حیائی دا پا مخ چی خبر کے نا بیا آغتا دا غنم ماخ لا وے خلق دا سی ہوئی چی فلان کے دا سی کلا طریقہ دا دا اکمال نا دا خدای توب دعوی دا قیامت پرد با اللہ خپل بندہ مخیتو دری نورتا ہوئی تا دا سی کلو کنا تا دا سی کلی کنا دلتا ہر پختون خدای شوی دے چه زم پا مخ تا پوست کولی شم ایسا ہوتے بودے گے زمون دیر شے مرگری دا سو دا حرکتون میں کل ما دیر او زورن خلاو زاغی عمل سمشوی دے ناموائی دا سو دا نرشتین والے دے دا کمال دے اسن دے دا عملن دا خدای توب دا عبدا چر مکوی دا سو خام خا ویل پکاری ناگا تمو آئے چتا دا کار کرے خلق دا سے ہوئی چتا سے دا سے کی دا سنگ خبر رہا دا سے ٹک دا لیکن دا چاستر کو کہ اس طرح گیا چول آگا تا دا آگا ہے ہونے دا آگا پمخ بیانا ول تر اللہ کار دے بخپل بندگان سوئی تر انسان کار نہ دے محدثین و طریقہ دارا ہے جس رہے معلوم دے جس ہوگ دے ماتم معلوم دے جس ہوگ دے لیکن دا طریقہ نا دا سے کسان چراشی نا آگی دا پارا محدثین کتاب لکھے دا المبہمات ہوئی آگا دا حدیث راویان چا دا آگی نم نہیں ذکر دا سوک دے آگی دا نور زینوں نا معلوم ہے چا دا سوک دے نور حدیث نا آگی ذکر دی دا حدیث دا علم گران فدیشی تا پوسکا دا رجل سوک دے اچھا دا پتنے حالدائی کتابوں کی لکھے لگا ناگے سری غلطیوں کل آگویل ما یکفینی زمان دا پارا یو سا عبن دی کافی دو لوٹے ہو مارا دی کافی دا غلطی دا ما عبد رس پر دیر سخت تنقید کرو اور دیر زورر نہیں بکو اللہ گئی وجہ ہم دا حدیث دے تو جابر ورد سوئی صحابی کان یکفی من ہوا اوفا من کا شعرا دا یو سا اوبو آغا چاہ پارا کافی وی چا دا آغا وی اختستان دیدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یادی کان کثیر اللحیا کث اللحیا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گیرے وی اختا و دا سر وی اختا دیر بلو نہایت بلو اوبو بارتا دا ننن داخلی دا دا آغا دا پارا دول اٹے کافی وستا دا پارا نہیں گاتا بے سخت زور نو اور دوے مزورونا ہے دین سخت گئی وخیر من کا اوستانا غرم ستا بس تقوی کی تو ازم التقیم ہو جیزا ما شک دے ہو اوزی کنوزی دا زورن صحابہ اکرام پا دے وجہ کی زمونگ دا پارا نمونا زمونگ ذات نہ دے بلکہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات مونگ با دا خپل خواہش اتباع نکو بلکہ پا دین کے بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت پسے روانے اصل کا توتی رٹھما لگا ہے چہ زمونگا استاد سو کامیابی دا اللہ دا غد رسول پٹول حکمون منلو کے رٹھا وہ خلق دے رکھا لگے عمل میں پسو پہ تو تش رٹے نا یا تش گوٹے نا سنجی اڑے گی پر یہ عمل ہوگا عمل کے زمون خلق صفر دے دے وار دے شک شک کی رہا بل چاہ دا خبر نہ دے کرے دا استاد زمون گوزگار ہے بل چاہ دا ورزی رہا نصب آورتا ہوگا بل چا ویلی حدیث تفسیری ویلی نو بے شکتا تا بگنا ہو چی ویلی نیا غریب بسو پی اخو گیر چا پیر زمانگ نخل قرآن بیانے گا سورہ فاتحہ شروع کی لیجی میں گیٹو خلق جماعت ترازی کرا سورہ فاتحہ شروع کی سورہ بقرہ وی چی سورہ بقرہ ختمی کی نو بیا جمع ختم شوئی بڑی کسو کنے بیا چھوٹی شکتی
بل کال بیا جمعی کی شروع شی یعنی شل کال اب سر اپا سوریا بقرہ تیری چرے چاہ قرآن ختم نہ کتر جمعی سر دا و دغا خلق دا مون خود دیتا نگورو کہ یو کسی یو کدو کسی قرآن خیو حدیث خیو سار دے کے زمان مسئلہ دارا بنیادی تو چی گرمے کی مونگ تم تکلیفی او خلق تم تکلیفی دے وجنا گرمے کے دا مونگ لکون دے سکال خود اپلس وجہ بن شو نرکلے بندو لکھو کم شی کوشش زمان گدائی چی دین دے پورا بیان کرے شی دے دا پارا چی ہر ہر خبرا عوام تمالوئی چی نبی کریم صلی اللہ علیہ وسلم پدے کے ستری طور سیدنا جابر آگا تھا دیتا جاڑ پلانا ہوئی نا زور نہیں ورکلا اتا آتا گو رہا کار دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ستانا زیاد متقی ہو دا آگا گیرا ہو دا آگا سر دا آگا ویختستا دا دی ویختو نڈی رو تو دا آگا دا پا ادول اٹھے کافی وستا دا پا نہیں دیگا گیا پتو ہوا ایزا پمن جاتے ہیں دا سو ہوا دا ما وجود سخان دیر دے گن پی لگی دل پمن جانتا سوکسو نا ویخ دا خبر چشوی ثم امنا فی ثوب نو بیا جابر مونگل امامتی راگلا فی ثوب پیو جام کی اس خلق وی مستحب داری چ انسان جو سو جامے اس کی درے فقہ کے دا مسئلہ مستحب دارا چ سڑی درے جامے اس کی یو لان دے لنگ بل پاس لنگ اور درم سربانے پٹ کے دا مستحب دا مستحب خو پہ جانا ہے مستحب آگے تو بھی چسڑے ہو کی نو گناہ سواب ملو شو کبھی نہیں کہ نبیا گناہ نہیں پمک دایا ڈیر ہے دراز کی جیتا سو پڑکے نہ پسند ویسا کہ نہ پسند جیتا سو واجب کرو تے مستحب درجے ترا لبے ہم کو خدای واجد امام دا پارا دے کنار مقتدیان دا پارا دے مقتدی دا پارا پٹکے مستحب دے کا مستحب نہ ہے مستحب دے تاسو پسارا رہے پاک بلے عجیب خلق دیتا لازم والے ہوئی دے پہ امام لازم کر دے چھے دے بٹ پٹکے پسری تم پسار کر مستحب چشن یہ واد امام دا پارا شکا نا بٹول قوم دا پارا شکا دا سے خلقو عرص جدا کری دی ما ڈیرا مجھے پڑھ کے الحمدللہ پسر کر رہے وہ سے پسر ٹوپے رہے ہم سادر مونگے پدے وجہ نہ پریدو مونگ پدے وجہ پریدو چیز تو پسر سشے کے خودے نشو پدے وجہ نہ بازی کارون نہ مونگ نہ پاتی شو پدے مونگ پوئیو با اسے ثواب دے داغی غریبانانو سرا درے جوڑے نہ درے جامے دو سر یو سادر رہے سادر راسی چاہ بیرے سٹ کے تڑھ لے او پائے کہ میں موس کو امنا فی سو بین دا سر ذکر پکے اسے چھ سر پڑھ کو فکاروں چھ جامع یہ ہوئی نہ ہو پسر نشی کے ہو رہے دے وجنا کبل فرض دے اسلی پسر تو رموز اسی نو خیر کیا عیب نشتا فرض شوی دی خدا دے دا مطلب ہم نرے جتا سر جامش ترے ہوتا نا پسر ہے مسئلہ خلق غلط بیان کیا پخوا چی مونگا دا خبر اکولا دا غی وجہ دا نو دا غی وجہ داو چی خلقو بدا فرض گنا چی سوے کلا موس کئی نو سر دے پٹی خاما خا اور چی نبو پٹ نو تاسو کے مشران بئی او غی تو معلوم ہے چی دیرو خلقو بدا شاہ لمن رواغستا نو پسر بے حسن کل اخکاری نا یعنی کل اخکاری سلے چی دا شاہ لمن روالی و پسر یو تلی دیرہ پارا چی سر میں پٹ مونگا دا غی مخالفت اچھے کم پکے لے گو خیار ہوئی میں جمعہ درم رہا ہوا گستا یاد دیتا اس کو ناوے دا سر نتا ہوں گا دا مونگا دا اختلاف وجہ دا گوا دا نوہ چہر چاہ دے اجازت چھے پسر توڑ دے موز پہ ناوہ چاہ دن نگے مونگا رد دا غسیس کو چھے خلکو خام خائی و غیر ضروری سیس فرس کر رہے اگین خلکو سے جو کرو دیجی پسر توڑا منزو نہ دیکھ پسر تو را موز کول سو گناہ نہیں موز سر ادا ہوئے البتہ دا ادب دے چا سڑے دے موز پٹو پہ گی دے دا دے وی اختری پٹی البانی رحمہ اللہ دے دے دور یو اہل حدیث عالم نے دیکھ کرا اگوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چرتے کی دا عمر حج نہ بغیر
مول پسر تور نه دی وسودان تعالی دی سو یا غو په جن په دی چې خو ګدوګ د ګری او غټ غټ وېستی یو ها دومره غوړی کنه چې ولا سبنه ته نور غوړی دی ظلم نه بیا غ تاریخ خود له محمد ناصر الدین الوانی رحمۃ اللہ تعالی علیہ تاریخ خود له چه دار سرتور دا معاملہ مسلمانانو کے رقم دے اندر اللہ تاغوی چه رسول اللہ صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام بچر سرتور اسم نہ کر دے دل یعنی آواز منس کے نا اسم ہم بار سرتور نہ کر دے دل پسر بانے بے سشے پروتو یا وہ پٹکے ہو یا وہ ٹوپے ہو یا وہ لفافہ واسی گوتے گندہ و سرتا بیچو جو دا خو چې کله فرانسیسیان دارنګي انګریزان او نور بشمیره خلک د مسلمانانو ملکونو ته ورداخل شول او د دې ملکونو قبضه کړل نو موږ ته دوه طریقې موږ ته وښودلې دوه رسمونه مسلمانانو کې پیدا شو یو ګیرخ ریل او یو سر سرتور ګرځېدل لري تاریخ دا کوي مسلمانانو کار نہ دے دا نہ ثقافت دا مسلمان آو دے نہ تہذیب دا مسلمان آو دے پر دیو جمونگا لے حدیثو انہوں تا دیر زلدہ ہوئی چی بھائی دا اگی پہچان دا جو کر دے جان لکھ چیزا پا سر تو رمون سکوم کونو ناصر الدین البانی رحمہ اللہ وی دا بے دیبی جا یو کار چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلے نہ دیتے ہو دے گئے اگر کل دے بالفرد ناغ عمرہ کے حج کے دل دا حالت دا کم چی دل تکرے دی سر خجامے نگے مونگا ہڑیر مست جو مونگا سو سو جامے نگے آج یو سوڑے دی وقت کزان دا ہوگا ہے سو مغوس دے جرابم جامعہ دا انڈرویرم جامعہ دا پرتوگم جامعہ دا دا کمیس نلان دے بنین ہم جامعہ دا ایرہ پاس کمیس دے ایرہ پاس بنین دے بیاب لوز دے تو پہم دا ساگرم دا سو جامعی دے آغا زمانہ دیرہ دا غربت زمانہ صحابہ اکرام اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبا درے درے روزے سلور سلور روزے روٹے بے نخورا خلید خور واچے بے دا اللہ شکر ادا گیا چد اسلام کرنے اول کی مسلمانانو بانے کم دا غربت جندو اگا اس نشتا الحمدللہ پدے مستی نا دا پکار پدے دا اللہ شکر ادا کل پکار او آغا صحابی یو جامع کی منز کی ام منا فی سو بلنو مونگتے پا یو جامع کی منزو کو تو صحیح بخاری و حدیث دام دے جابر بن عبداللہ پا یو سادر کی منز کو نیو سڑے راگے نوارتے ویلتے پا یو جامع کی منز کے اگا ورتے یو لیران یحمق مثلو گا چستاغوں نے بیوقوف میوینی او پوئشی چاو پا یو جامع کی منز کی اب یہ ویل اینا یجد صوبین فی عہد رسول اللہ علیہ وسلم تو رسول اللہ علیہ وسلم پر زمانے کی ممکن کمی او کثرت ہو جانے گی دا بکواس نے بگار چے پسر تو رمون نہیں کی دا نو آئیو خدا بے دے بھی دے دا رسول اللہ علیہ وسلم خلق پر خبر نہ پوئے گی دا آغا عام طریقہ دارا چے سر دے پھٹی خوکے بالفرض یہ اسلی نا دا مو آئے چیرہ گندے دے عذر دا وجہ نا اسے ہم کچھر تک سر کو لو کو ایو منزیو کنو خیر دے خو عادت دے نجو دے چونکہ اس مسئلہ را آگے نا بعد خبر نو رہے مزدکے آگا دا چے اکثر افل کو سنا سر دا پٹول لپارا ٹوپے نہیں رومالیو رومال مانے سر مطلع ہے دا گستاخے گرازی دا اللہ تا چھے خادے لزے بالفرض سر نم رومال تو اکڑی گا نا دیکھ اصول لائی چھے پکم لباس کے انسان تزان باہر خخ کاری خکل اخکاری پاگا شان خکل لباس کے بدے اللہ تو دی قرآن فرمالی خضو زینتکم عند کل مسجد تا دا آیت لانے معرف القرآن کیوں گورے گا اگر دا لکل دی چھے رومال کے بسرے موستنو دی دے خلق بتولیا را والی اس خان تولیا ہی جانے پہ اچھلی اس جماعت ترا ہی نہ پائے بسارا متڑی لیکن سے بڑے بہر جانا جو بکر دائے سارا تڑا دے بڑے گا رو خلو کا رو بکر اللہ مخ کے سر سلیقہ خلق ہو دی تا تاسو کے مدے خلق دا سی دی نمک دے مقتدیانو کے مدے خلق دا سی دی اغلط سم درست طریقے سے رو دے گا کل طریقے سے رو دے گا مولا شریف ولی تعمیر رحمہ اللہ علیہ کریم سڑے پکم لباس کی
غم خاده کې شرکت نشي کولې د مشر مخ کې نشي تلې یا د ډي سي یا د بل افسر مخ کې نشي تلې پاشان لباس کړل الله تعالی اوس جمعه کې ور پلاستیک ټوپې پر دې پلاستیک ټوپې کې تاسو وعده لرئ یا د میزری پټو پې کې وعده لرئ مدار الله کو داخل غب شیر بس ولی فرسکڑی پیدائی جیسا بڑے خواہ خواہ پٹی کپار سے پڑھ شکا اور تا فرسکڑی میں اس کے لئے مسئلے نوائیت خدا گا بار کیف دیس زنو تخیال ساتھ پڑھا رہا بیرا جماعت در ٹوپو پتم نہ لگا تا تائر صاحب دے تدی جماعت تمہم تلو تدی والد صاحب دے اللہ وقی علیہ السلام صاحب دے گستا دو جماعت تدرلہ میں تاہر اڑو کے ہو آگا رو دے علیمن سکچی پکی بو آل تا دیر شیٹو پہ پردے اسا جی لڑکور دا مالے چہر اوڑا اتائر راہ یا لمنی برک اٹھول مالی پوہ رو والے سای بچرا ازم فکر من شمدے سر وصف ہو نمار دیر اسا جی دیر لکھتا چلو اگا بھی دیر اخر زامان تو زیم جدا مر اوڑا ہوں دیر اوڑی دیر خود پاک پریت پدر لگی سپیر آشی پیشو گان رہی پائے دغه کې ډېر شیګټه پر دې د پری پر آی کې لګي ګټي اوچته کړه او ټوپه پکې ور پټه کړه دا سې کاتین کې پر دې دې اوسې یقیني تو اور تا پاک پلیت نه وایو پایل اوس کړه دا لا د شان مطابق قدرت غل خخ کوله مډول خيستا مزین دا الله دروازه کې ودرې خخ کوله ښکار شي حدیث کے منگ دا معلوم شوا چھے یو ساعت چکم دے دا لامبلو دا پارا کافی دی او چکلے دا رسول اللہ علیہ وسلم دا پارا کافی ہو اگر دیر زیاد متقی و رأس و لطقی آرے او دا اگر دا پارا کافی ہو اگر چھے دا اگر دیرا او ویخت دیر غٹو دا سر ویخت ہو دا منگ دا پسر کے دا کافی دی دا رسول اللہ علیہ وسلم دا اتبانا خپا مانو ہے کوشش کرے تاسو بنا ہے عدد دی سر دے سر روزان عدد کی نیم بالٹے دا وصل دا پارا کافی پورا نا نیم بالٹے کافی کی زان دے سر عادت کے تدریجن دا دے دا پارا چی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا شفاعت مستحب شو دا تنقید اسے نکو پدیس زنو سڑے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سفارش نمحرم کی اتباعو کے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پور غولی حالات کی